vous êtes encore là, donc très bien, super. Anna, je vais t'envoyer l'invitation. Alors مشاهدينا مساء الخير, j'espère que vous allez bien. اهلا ومرحبا بكم في مدونة افاق فلوج في ابيزود جديدة من لايف افاق من افاق لايف. كنتمنى تكونوا بخير وعلى خير في صحة مزيانة ومورال طالع. اللايف ديالنا اليوم هو لايف متميز بضيف متميز. الضيف ديالنا الممثل المغربي الغني عن التعريف مالك أخميس اللي عرف يشق طريقه بخطوات ثابتة وبأدوار مختلفة ومتنوعة. كيتقمص أدواره بكل صدق واحترافية وكيعيش معاهم أكثر ما هو كيمثلهم. خليونا نستضيفوا جميع الممثل المغربي ديالنا الرائع مالك أخميس. Anna, j'ai accepté et on verra. Est-ce que tu me vois ou tu me vois pas? Je Allô, vois allô? très bien. Eh ben, c'est cool parce que moi, je te vois aussi. Bah, écoutez, salam alaikum, salam ala كل اللي معنا مرحبا بكم ومرحبا بيا عندكم وزغتي الزغريته زغتي صفاء كيف زغتي L'acteur Caméléon est notre invité ce soir sur Afaq Live. مرحبا بك سي مالك merci d'avoir accepté mon invitation sans aucune hésitation. avec plaisir là, merci beaucoup, merci pour l'invitation, merci à toi et à toute l'équipe de Afar Blo qui font un travail formidable parce que c'est bien aussi quand on voit les gens qui sont un petit peu motivés, ils sont en train de faire des choses, changer les choses, surtout pour la culture. C'est très très important et on dit un peuple sans culture, c'est un peuple qui n'existe pas. كما كنقولوا شعب بدون ثقافة شعب لا وجود له. وكنرحب كذلك بكل اللي معنا في هذا اللايف. تبارك الله عليكم والله ينجيكم من كل الامراض. يا ربي امين الله يحفظك وينجيك سي مالك ومرحبا بك. حنا فرحانين اليوم بتواجدك معنا. سي مالك كيفاش دوزتي الكونفينمون؟ شنو درتي في ديك المدة؟ كيفاش دازت؟ هو الكونفينمون كل واحد وكيدوزها غير لي بلوز امبورطون سي سو كونديسيوني دير دون تا تيت دون سا تيت كو كاين واحد الحجر الصحي جو فو ريان شونجي واخا حيت سي فري سي با ايفيدون كاين الناس اللي جاتهم لا ديبرسيون كل واحد غير انا عمرت ايامي عمرت نهاراتي تو سامبلومون كوم جيم بيان بريكولي البريكولاج ما خليت ما درتش صبغت تقبت الحيوط تقديت هادي في الدار سي سا كي ما ان تي بو ايدي ان تي بو pour tout ça. Salam alaikum, tu vois, c'est Abdrahim. Bref, on a tout fait pour باش ما نطيحش في لا ديبرسيون، ما نطيحش ثاني في حيت النهارات كيتشابوا. حاولنا ما امكن انني نعمر نهاراتي ونقبل بان هناك حجر صحي نقبله في دماغي اولا حيت مهمه جدا، وكنطلق واحد المنطلق مكتوب الله سبحانه وتعالى ومكتوب الله خصنا. انا بالنسبه لي انا جو بارل با تو الموند باسكو chacun a sa façon de voir les choses. انا je la vois de cette façon. بطبيعه الحال احترم كل وجهات النظر. وجهه نظري انا خاصه بيا كتقول ان هنا كاين واحد الحجر صحي غناخذوا بهذه الطريقه، ما غنديش حيت علاش حيت انا لا جيت نتقلق ونتخدل على راسي راه جو ريان شونجي غنجيبها في صحتي تو سامبلومون. الوغ il faut être cartésien ودير فوالا كاين حجر صحي نحاول ما امكن نعمروه وناكسبتي تو سامبلومون اكسبتي لي شوز. كي دوزتي رمضان؟ تفرجتي شويه في المسلسلات الدراميه؟ كي جاتك التلفازه؟ رمضان انا من احسن الشهور عندي هو رمضان. جميل جدا رمضان spirituellement parlant parce que c'est le mois sacré, le mois où كنقولوا ما كاينش بزاف الحوايج كتخليك انك تفكر. وتا الكونفينمون خلاتني بزاف تساؤلات مع نفسي، خلاتني انني نريكتيفي لو تير بارابور ا موا بارابور ا مون كومبورتمون فيزافي دو لوتر بارابور ا مي جيست بارابور المعاملات مع راسي مع الناس مع كل شيء. نحاول ما امكن اننا كنقولوا تشوف كنقولوا كاين فيروس، هو فيروس لا يرى بالعين المجرده تو سامبلومون. كان وصلنا لواحد سي لا بروميير فوا في لو موند لان لو موند سي اريتي. ان فيروس سامبل
ميم زعما كنمشي نقول لك سي ما كاينش ما كيبانش. خلا وصلنا للتكنولوجي، وصلنا للعلم، وصلنا ما عرفتي وصلنا يا مومون دوني بوم كتقول شوفي الله اش كيقول وما يحيطون بشيء من علمه الا بما شاء. تو سامبلومون ما عندكش صافي تحبستي، تحبس لك كاع لا تكنولوجي تحبس. لي زيتازوني لي غروند بيسونس كنقول لي غروند بيسونس مونديال وقفوا الفيروس وقفهم. اما دوني كتسال مع راسك à quoi bon faire du mal vis-à-vis de l'autre. خلينا زوينين مع روسنا وزوينين مع الناس وزوينين مع الله tout simplement. سي الحمد لله على نعمة الصحة. بيان سور عاد كتقول ملي كتشوف كتقول شوف راس مالك شنو هو صحتك. صحتك تجيب فيها الفلوس، والفلوس ما يجيبوش الصحة. والفلوس اضعف. شوفي الفلوس كيقول لك شنو كاين الارزق، كاين الرزق. الرزق ماشي هو الفلوس، الرزق كاين صحتك، كاين والديك، كاين صحابك، كاين بزاف الحوايج. واضعف الارزاق هو المال تو سامبلومون. وي. فوالا. شوية في التلفازة pendant le ramadan. تفرجنا شويه لكن j'ai vu quelques trucs et voilà pour avoir une idée c'est normal générale. J'ai vu c'est normal parce que c'est la production marocaine. Il faut regarder, il faut voir et voilà parce que voilà كتكون غير عندك على المنتوج الوطني c'est normal. كي جاوك الانتاجات الرمضانيه ديال هذا السنه؟ Écoute, je veux pas écoute, parce que j'y étais pas. Écoute, il y a des choses qui sont bien, d'autres qui sont pas mal, d'autres qui sont pas bien. Je peux entrer là-dedans parce que si je rentre là-dedans, parce que ما لعبتيش. نعم. Mais on peut mieux faire. Pourquoi on peut mieux faire? Alors je dis pourquoi. C'est question de préparation. C'est question d'écriture de scénario. La cadre de préparation مقادة والسيناريو مقاد ومحبوك مزيان والممثلين في بلاصتهم ماشي ما غندوش انا على هادشي لان غندوي المهم سي مون بوين دو في الممثلين في بلاصتهم دي فغي كوميديان باسكو يا دي فغي كوميديان كيشوم جو بارل با بور موا انا رزقي مكتوب لي ربي الحمد لله الحمد لله تفتح الابواب من حيث لا نحتسب تو سامبلومون. حيت علاش انا كنقول شوفي رزقي يوم نفخت فيه الروح كاملين رزقي مكتبوا لي يلاه طنطن غير جري عبدي ونعاونك تو سامبلومون. جو با مكاسي لا تيت علاش انا ما سي با واللي عند شوفي واللي عنده شي حاجه الله يزيدو اضعافا مضاعفه. اللي عنده شي دور الله يزيدو في دور في دور ما عندي انا حق الله العظيم حيت رزقي مكتبوا لي ربي وعارف غتجيني تو سامبلومون. حيت كنقول لك الممثلين يكونوا ممثلين في بلاصتهم تو سامبلومون لان انا شي با كونتر الناس اللي ما داروش دي فورما. شي با كونتر الناس يجيو من غير سير تقرا سير تعلم وجي مرحبا بك تو سامبلومون. ماشي ممثلين نخلي ممثلين ممثلين كنعرف انا ممثلين ما كيبانوش ولكن دير فغي كوميديان ما كيعيطوش لهم. علاش؟ الله اعلم ما غتدخلوش داكشي سي با غراف. شنو السر الغياب ديالك انت ديرنييرمون على لا تيليفزيون؟ ما كيعيطوش ليا نكذب عليك نقول لهم جي لا فيغيتي ما كيعيطوش ليا انا ما ابل با بوركوا الله اعلم. مي سي با غراف اون سون فو سي با مي السينما الحمد لله ونشكره تو سامبلومون هي لو تياتر مي سي با غراف. ايكوت شوفي عيطوا لي مرحبا بهم ما عيطوش مرحبا بهم ما كيعيطوش بوركوا جو نسي با الله اعلم مي سي با غراف دي تو والله حق الله العظيم سي با غراف. شوفي انا كنطلق واحد المنطلق بور سبيريتويلمون سي تري امبورطون بور موا. كان كنقول في دماغي كون بغى لي الله فيها الخير ليا غنمشي لها ما فيهاش الخير ليا كان فيها الخير ونعطيها لي الله صح tout ça. Ah, je fonctionne comme ça. Mais le truc, mais c'est pas grave. Donc, c'est pas grave. Qu'est-ce que je fais? J'aimerais bien savoir, Malik Ahmed, lorsque vous jouez un personnage, est-ce que c'est difficile d'en sortir par la suite? Je vais te répondre. Un personnage, il y a une différence entre la personne et le personnage. La personne qui est Malik Ahmed et le personnage qui est fictif, bien sûr. C'est difficile d'en sortir dans la mesure où, je parle pour moi, quand je prends un personnage, et le personnage, il faut l'aimer, quel que soit ce personnage. Il faut le chérir, il faut le protéger. Il faut vivre ce personnage, tout simplement. Moi, je vous dis, عيش دورك. ماشي كتلعب واحد لعبتي كون ديتي جوي شنو هي؟ العبي مقصرين هنا راه مدوزينها لا
فهمتيني داير اللقجه. لقيت لا با دي تو. يفو. دونك ملي كنت كنقرا المقدمه، ملي كنت كندير المقدمه، قلت كو مالك اخميس كيعيش الادوار ديالو ماشي كيلعب. j'adore. Pourquoi j'adore ça? Parce que j'ai de la chance. كنحمد الله ونشكره. شوفي، قال لك الله ورضات الوالدين. كيكون الله ملي يكونوا الوالدين طابعين، الابواب تفتح، حق الله الابواب تفتح. Parce que j'aime pas me répéter. J'aime les rôles qui me qui me ressemblent pas, tout simplement. J'aime bien ce que je fais. Je nourris أغذي شخصياتي بشخصي. Je nourris mes personnages avec avec ma personne. Et j'ajoute des trucs. J'aime bien me métamorphoser, tout simplement, parce que là, j'ai la chance de faire un métier où j'ai pas de routine. J'ai la chance où je fais le métier, je vis d'autres vies. C'est pas donné à tout le monde, tout simplement. Voilà. Et je vis ces vies avec plaisir. Même quel que soit le caractère des personnages, quel que soit, c'est pas, je suis là et je donne euh, tout l'intérêt à ces personnages. Il y a autre chose parce que je fais un métier, qu'il y a un public derrière ça. Si moi j'existe grâce à ces gens-là qui me regardent. Parce que, alhamdoulilah. Parce que pourquoi? Parce que, par exemple, les projets, c'est avec l'argent du contribuable, avec l'argent du الشعب. وعندي بيان سور. واحد الامانه على عاتقي انا. كنقول عندي واحد الامانه، هاد الناس فيها confiance pour vivre et pour leur donner du bonheur, pour les sortir à un moment donné بمشاكلهم اليوميه. كيتفرجوا كيقول ملي كيخرج كيقول واه والله الا فوجت عينا. باغ اكزومبل تي سور في الزنقه جرت لي شحال من مره. انا كتجيني التبوليشه ملي كندوي على هذا الشيء. والله الا جبت سيريوزمون كتشوفي شي واحد ما كيعرفك كتعرفو كيجي كيعنك يقول لك راك عزيز عليا، والله حتى كتجيني البكيه. كتجي et la preuve. Non, وي c'est pourquoi je respecte ces gens. La preuve, parce que je dis, je le redis. يلا كندوي مع انستغرام une fille في انستغرام قالت لي سي واحد الدري باردون قال لي كتجاوبني ولا جاوبتيني انا حيت براسك ولا تجاوبتي الناس كاملين؟ قلت لي كنت انا كنجاوب الناس كاملين sans exception. C'est par respect à l'autre. Quelqu'un qui va te mettre un commentaire, je sauve des vies. C'est normal. Parce que, ben oui, je sauve pas des vies, je sauve pas des vies. Je fais que du cinéma. Je fais que du, voilà. C'est vrai que je donne un peu de bonheur aux gens et je fais rêver les gens, mais je fais pas des miracles. Tout simplement. C'est, parlons des rôles ou des personnages. واش tu trouves que باش ان الممثل كيتقمص بشكل جيد الادوار ديالو في التلفازه وفي السينما، خصو ضروري يكون داز من المرحله ولا لافاز ديال التياتر، دار التياتر ولا خدا تكوين في التياتر. مهم جدا التياتر سي لا باز. التياتر كيعلمك اباجي ديال التمثيل، تو سامبلومون. بحال نقولوا الالف الباء التاء الحاء الدال. هذا اباجيه التمثيل مهم جدا باسكو سي لا كيبدا التكوين. هي كنقول هي كاين pour moi il y a une différence entre un comédien et un acteur. Comédien, ce qui vient de théâtre, parce que c'est la base, il a une formation solide. Et l'acteur, quelqu'un qui vient عنده واحد le don, il n'a pas fait de théâtre, mais كتجي كنكتبوا عليه, mais il ne peut pas être, comme on parle, il ne peut pas jouer plusieurs personnages. C'est pas donné à tout le monde. C'est pas donné à tout le monde de jouer plusieurs personnages, et c'est pas donné à tout le monde aussi de se métamorphoser des personnages et donner le meilleur de soi-même. Il faut avoir une formation solide. Moi, je dis, je le redis, il n'y a pas de problème. Et واحد يقدر ياخذ la formation. Tu sais, moi, je pars du principe, quand on aime, on ne compte pas. عندما نحب الاشياء كنديروها بقلبنا. ما كنبداوش نتحاسب. كنحبوا الاشياء ما نتحاسبوش فيها. غادي نمشي نتحنى ندير الحوايج ومرحبا بك اخويا، با بروبليم، تو سامبلومون. حنا كنعرفوك زعما تبارك الله اغلبيه ديال الممثلين الاكفاء المغاربه اللي معروفين حاليا في الشاشه المغربيه مروا من المسرح، دونك ممثلين مسرحيين تبارك الله. ولكن ديغنيغمون ولينا كنشوفوا بعض الممثلين، ما عرفتش واش نقول عليهم ممثلين ولا اونتر كليومي، اللي كنلقاوهم في لي ريزو سوسيو سورتو سودان كنلقاوهم في لا تيليفزيون. ما عرفتش واش ولاو معايير واحده اخرى، واش الجمال، واش عدد لي فولوورز، واش
جو سي با واش غير الموهبه كافيه. كاسكو vous en pensez؟ écoute, le Jamal, c'est pas une, اش نقول لك سي با ان كاج دو بروفيسيوناليزم. راه تلقاي واحد زوين ودريه زوينه حتى الكاميرا كيجي كخي في الكاميرا. دي جون كي سون سينيجينيك دي جون كي سون سينيجينيك راح تلقاه مي ني با بو مي في لا كاميرا كريف ليكرون سامبلومون. هادشي شنو نقول لك هادشي. Je ne peux pas entrer là-dedans parce que c'est les boîtes de production et les réalisateurs qui choisissent ça, parce que c'est les followers peut-être. Je ne sais pas, je ne veux pas entrer là-dedans parce que je ne sais pas qu'est-ce qui se trame dans les coulisses. Est-ce qu'il y a les coulisses tout simplement. C'est un choix. Et plus le résultat que tu vas le faire, que tu vas faire, tout simplement. Quand même, c'est honteux de voir les acteurs, les vrais acteurs qui يتفرجوا ou les comédiens les en fait زعما الناس اللي غير في les réseaux sociaux كيدوزوا في التلفازة. ايوا خصهم يقولوا شوفي خص البوبل يقولها لهم ماشي حنا، خص المتفرجين هما اللي يقولوها. حيت الممثل الا قال اش يقول لك حيت انت ما لعبتيش غنقول سي سا لو بروبليم سي سا سكي فاس دير تو سامبلومون سي بور سي با غاف الله يعاونو. شوف انا كنقول لك كنضرب واحد النظره هذاك رزق الله يعاونو صافي اش غندير ليه انا كنوقف فيه لا وهذه نون با دي. On a notre fierté, tu vois, j'ai ma fierté, j'ai le truc, c'est pas grave. شوفي رحم الله امرأ عمل عملا فأتقنه ورحم الله امرأ عرف قدر نفسه. صافي tout simplement. Voilà. Où est-ce que vous trouvez plus de plaisir? Théâtre, cinéma, télévision? Écoute, c'est trois domaines, trois genres différents tout simplement. Le théâtre, c'est du plaisir, mais d'une autre manière. C'est-à-dire, c'est que c'est un truc sur scène, en face d'un public réel, un public qui existe, un public en direct. Ça, c'est autre chose. Ça, c'est ouf. Voilà. Et cinéma et la télé, c'est aussi il y a question de dosage aussi. C'est quoi le dosage? Le théâtre, on peut faire ce qu'on veut avec les mimiques, avec les visages, avec le geste. On peut se déplacer. Le cinéma, c'est un petit cadre. On peut pas faire que tous les rayes. L'émotion passe par les yeux. Cinéma, l'émotion passe par les yeux. C'est tout passe par les yeux. Si tu es heureux, farhan, c'est par les yeux. Mais c'est que dans le cinéma, il faut que l'émotion vienne par les tripes. C'est pas maintenant le fond. Quand on dit un mot, il faut avoir du plaisir à dire le dialogue, se délecter de ce qu'on dit, croire à ce qu'on dit, tout simplement, et le dire avec le cœur, et avec une vérité qui soit par exemple. C'est ça. Mais chacun aussi, chaque genre a du plaisir, bien sûr. Tel cinéma, la télé, bien sûr, il y a du plaisir à faire les choses et tout. Mais le théâtre, c'est là, c'est un petit peu le summum de l'art, je dis, pour dire de l'acting. De l'acting. Ouais. Voilà. مشي مالك كاينه بزاف ديال لي كومونتير زوينين، ممثل مثقف وراقي في التعامل. معكم الخير. تبارك الله عليك. كاين الحب في لي كومونتير. ميرسي بوكو. تنا الحب الله يعطيكم الخير. ميرسي بوكو سي جونتي. باسكو واش استاذ اخميس راضي على كل الادوار ديالو مع هشام العسري؟ Mais bien sûr. Ça veut qu'Hicham Asri, moi je prends du plaisir, mais du plaisir le summum. Tout simplement parce que Hicham Asri, il fait du vrai cinéma. C'est vrai, c'est un petit peu, parce que c'est un petit peu, c'est cinéma d'auteur, c'est un petit peu compliqué pour les gens, mais le film, quand on le regarde la première, deuxième fois, on voit que c'est du vrai cinéma. Et en plus avec Hicham Asri, on est sur la même longueur d'onde. كنتفاهموا كما كنقولوا كنتفاهموا غير بالعينين tout simplement. Et les rôles qui me donne et qui me donne parce que jamais assez il te laisse كيخلي لك ديك المساحه انك انت. Et c'est ça ce qui est très important chez un comédien. C'est un comédien, c'est que à toi aussi développer ton personnage. ماشي قريتي السيناريو قريتي مره واحده ان سيناريو ما كيتقراش مره واحده. انا كان على راسي كندوي كيتقرا حتى 6 المرات حيت شاك فوا اون ديكوفر بحال تحليل النص ما كتقراش وحده مره واحده وديك الساعه كتشوف انت كتمشي دير كتحل النص. كل كلمه لها معنى، الفاصله لها معنى، النقطه لها معنى tout simplement. Et là tu découvres et tu fais une étude psychologique
بالنسبه للبيرسوناج ديالك psychologique, sociologique, économique, politique, c'est très très important ça. ملي كتحط هادشي البيرسوناج ديالك كتشدو كتفرتكو. اسكي بيان هذيك الجامعه السري مي بيان سور كتفرتكو، كنقول لك كتفرتكو شي بحال كتحلي شي ماشين كدير البياس ديتاشي وكتاخدي وعاد كتجي تجمعي فيه هادو كتزيدي هادي. هشام العساس كي هنا في الجامعه السري il te donne cette possibilité et c'est la possibilité d'habiller ton personnage. j'habille mes personnages chez هشام العساس كنقول ليه selon ce qui est écrit bien sûr في البسيكولوجي ديال البيرسوناج غيكون لابس هكا غيديرو هشام هكا باغ اكزومبل في اند النهايه انا درت له هشام باسكو لو ميك علاش لو بيرسوناج سي ان بيرسوناج زليل عنف وكيبغي يبان وديما هو كيسحب راسو صحيح وخص الناس يشوفوه. انا هشام يا با ترو نيسيسير كي هشام كاين ان ايشونج ان ايشونج ان ايشونج كومون ديراج دو مو ان ايشونج intellectuel si j'ose dire parce que c'est très important الممثل انه يكون عنده ان باك جراوند يكون عنده واحد الباجاج في دماغه مهم ومهم جدا لان قراءه السيناريو ماشي غنبدا نقرا الديالوج ونجي نتقي عليه الديالوج لان المتفرج المغربي كيفهم المتفرج المغربي كيفهم وكيفهم مزيان. كندوي اي متفرج مغربي حتى الناس اللي ما عندهمش ما بتقارنش ولا ثقافه الصوره ولا ثقافه القصه عند المتفرج المغربي لانها مع كثره انه كيشوف البارابول كيشوف الافلام ولا عنده كتناقش معاه يقول لك علاش هادي وداك بدا كيتفلى على داكشي ملي كتخرج انت كتخرج انت لي تريب كيتيق بك تو سامبلومون. كل الافلام اللي جا سري انا اوف انا جي بري بليزير خدت النشوه ديالي بطبيعه الحال. Alors, parlons de مخرج هشام العسري. On sait tous que تبارك الله درتي بزاف ديال لي رول وبالاختلافات ديالهم كل دور بوحديتو حيت ما كتبغيش تعاود راسك دونك دائما كتفاجئنا بشي ظهور جديد شخصيه جديده ولكن ان رول كي فوزا ماركي واحد لو رول اللي تبارك الله كان التقمص ديالو قوي بزاف بزاف استطعتي انك توصل بزاف ديال ليموشن بزاف ديال لي ميساج سون بارول. كنهضر على الفيلم ديال هشام العسري البحر من ورائكم. احكي لنا هاد التجربه كيفاش دازت والتصوير والاكراهات اللي لقيتي وكومون سا ايتي ليكسبيريونس. C'était un rôle اللي كان صعيب وصعيب بزاف psychologiquement et physiquement. Je vais te dire pourquoi psychologiquement et physiquement. Le rôle ne me ressemble pas. انا كنطير من المقلع انا خصني ندوي ونضحك وهيدا وما كنريحش لي تورناج داك لو رول دو جور كان لو رول كيقول لي هشام ريح من سي بون حيت خصني ندوي وخصني نضحك مع هذا ا مومون دوني je me suis concentré c'était dur parce que dans le sens où انا خصني نهضر وداك لو رول ما خصنيش يهضر. علاش كنقول لك دونك au cinéma l'émotion passe par les yeux tout simplement. On ne peut pas dire سير بحالك راه بعيني كتقول ليه سير بحالك. Et c'est plus percutant et c'est plus profond tout simplement. C'était mon idée ديال كيش تحفظ الكاري. C'est mon idée le film. قلت لهشام قلت لي فوالا قال لي هشام يدي وهشام c'est parce qu'il a une écriture جميلة جدا. Il a développé, il a écrit un truc mais magnifique. Et puis قال لي اش كاين وكاين on a parlé machin on va faire il y a pas de problème. C'était très dur dans le sens où c'est جريت بزاف. C'est pour ça le comédien خصو يكون عنده تكون une condition physique بعداك حيت une condition physique اللياقه البدنيه كتساعدك حتى على بسيكولوجيكمون كتساعدك كتخليك دائما كنفيق مع 6 الصباح ما كنجي حتى 9 الليل كندخل كل نهار حيت كان لو بروميير رول كل نهار انا نحكي لك واحد الحكايه كان ضرتني الدرسه انا كان عمرها ما تنسى ليا هذه ضرتني الدرسه ودرتني الدرسه 3 ايام وهي ضرتني الدرسه ما قدرتش نقول ليه والله هو النهار المبارك حقه ما قدرتش نقول ليه راه ضرني الدرسه خصني نمشي عند الطبيب 3 ايام وانا صابر ما كنعش وكنمشي نتوري. Et ça fait du bien le personnage parce que le personnage il est comme ça il est un petit peu lugubre le personnage خايب مسكين ندير وحزين لان بزاف د الحوايج دازوا عليه. نعاود لك ليستوار هاد بزاف د الحوايج دازوا المهم 3 ايام في الاخر نقول له هشام خويا الدرسه راه ما قدرتش والله الا داوني بالكوستيوم ديالي مشيت عند الدونتيست دارت لي دابا المشكل كان عنده واحد الدونتيست لقى عندي اون كاري حيت ديجا كنت عند واحد الدونتيست دار لي بلومباج مي ما دارش لي لا راديو
ودار لي بلونجي سور اون كاري. قلعتني ملي دارت السيده البنش، ثلاث تخوا فوا كدير لي البنش، قالت لي راه ماشي شكل البنش. قلت لها شوفي الله يجزيك بخير، ديري ما كاين، عندي طوناج بابا ما نقدرش نوقف، ما عنديش نوقف. بقات صوبت لي، بقات نقول لك شي ساعتين حتى صوبت لي داكشي. مشيت بركت ساعتين، عاود مشيت تورنيت في ذاك النهار 3 ايام، ومشيت تورنيت لان انا مشيت لان ما نقدرش. انا جو دي جو دي افيك فيرتي شو ان غيري. انا شو ان مازو سور لي بورن. انا لي جون بلو دور بلو je prends parce que c'est plus dur quand c'est plus dur, ça, tu puises dans tes sources. J'aime bien moi, j'aime pas la facilité. كنبغيش علاش ما كنبغيش الادوار سهله، كنبغي الادوار شويه تكون باش انا كتخليني كتدفعني انني نمشي نحفر نقلب ونتروك. المهم كما قلت كان سيتي دور دون لو سونس انني خصني ندوي، وسيتي دور كنت تقعدت دخلت في لو بيرسوناج. يا مون دوني ميم اور دو بيرسون اور دو ملي كنسالي كيولي لا بيرسون كنبقى في ديك اللعيبه في لو مود. سي ديفيسيل دون سورتير مي كون جي فو لي résultats étaient énormes parce que j'ai fait presque tous les festivals au monde. J'ai voyagé avec le film. بخليت فين مشيت للكندا، بخليت فين مشيت parce que Hicham, on est parti à Berne. C'était un truc mais génial. Je suis parti au Canada où j'ai eu le premier prix d'interprétation masculine. C'était partout ailleurs. C'était magnifique. Et le magnifique dans tout ça, c'est que après le film, c'est la discussion. J'adorais ça. J'adorais le Berlin. Le Berlin, c'est une fierté. C'est une fierté parce que c'est normal, c'est une fierté pour les Marocains. Tu te dis, waouh! تبارك الله شو المغاربه فين كانت لا سال 3 فوا بورتوغاليزيون، لا سال عامره. وبرلين سي ناس من كل فج عميق من مختلف الجنسيات ياتون من كل فج عميق، والاسئله والعباد. سيتي جينيال ان ديبا مي tu sors mais tu sors pourquoi parce que tu sors pas, c'est pas question que تسحب راسك وصلتي تسمع غير يسوق راسك عامر parce que tu as échangé avec les gens, parce que cette chose, ça me nourrit. Et c'est ça qui me pousse. C'est ça qui me pousse d'aller de l'avant. Qui fait que tu le dis, علاش؟ لأن حب الناس. حب الله ما عطاش أي واحد. حب الناس كيعطي ربي. اللي هو ربي يحترم منك حب الناس، لأن عارفك تحب الناس. وحنا في ميدان التمثيل لما كنتي تحب الآخر سير دير شي حاجة أخرى. سير دير شي حاجه اخرى راسك، دير الله اعلم. شوف باش دير شي خدمه اخرى. علاش؟ لان جو لو دي كون تو في سميتي باسكو علاش؟ لان كنقول حنا كنعيشوا ادوار، كناخذوا شخصيات، خصنا نحبوا دوك الناس باش دوك الناس يحبونا. وكما قلت لك انا لو باردون استغفر الله العظيم، لان المتفرج المغربي كيعرف، راه هو كيفهم ملي انت كتخرجها من هنا، غيفهمك خرجها ملي كتخرجها من قلبك وتلتوش احساس فوالا من قلب. جيسبر كو جي ريبوندي. افون دو باسي ا اون اوتر كيسيون، كاين واحد السيد كيسول واحد سؤالو بزاف ديال المرات، قال لك علاش ما كاينش انتاج الرسوم المتحركه في المغرب بحال مصر والدول الاخرى؟ انا نقول لك علاش، لان كاين شويه ولكن ما عندناش. لان شوفي يفو سافوار اون شوز، حنا ما عندناش دي فري برودكتور. انا كنقول يقول لي شي واحد لا حنا كنبرودي، واحد ما كيبرودي من جيبو، ليطا كيدون تو سامبلومون. الرسوم المتحركه مؤخرا واحد السيد باغي يدير هذا الشيء، كاين ولكن ما كاينش. الى السيد الى غيزون سي فغي، نتمناو تكون حيت خص اقارين، خص عمر، خص البينكا، فهمتيني؟ هذا الشيء خص، حيت بوغ فيغ سا، وهذا الشيء خص ان مارشي بوغ فوندر سا اوسي. حيت واحد اللي غيدير من جيبو يخسر، ايوا شنو حنا فهمتي اش غنقول لك؟ راه سي نورمال. هذا الشيء بغيت الفلوس وصافي تو سامبلومون. سؤال واحد اخر من عند واحد السيد، قال لك واش يمكن نشوفوك في فيلم اخر كله كوميديا لانك تتقنها بشكل جميل ومميز سيدي مالك؟ لا ايكوت، سميتو السيد هذاك؟ سميتو مورغان محسن. سي محسن. انا جو في فو ريبوندر. ما كرهتش لان نورمالمون انا مشيت في الدراماتيك، la tragédie. J'ai fait tous mes films presque sont dramatiques.
ابار كيلكو فيلم. ما نتمنى ان شي فيلم يكون مكتوب مزيان، لا ينسى يكتب مزيان، افيك بليزير يا با دو بروبليم، باسكو انا في المسرح بلا كوميدي. لي جون كيمكن الناس كيعرفوني عن قرب عارفين اني انا عزيز الضحك والتقشاب وكنشي، فلا جيم بيان سا، جيسبر دو تو مون كور ان شاء الله. كاين واحد كاين دي فيلم ولكن يسون دي فيلم سينما باقي ما خرجوش. كاين واحد ان فيلم دو فيلم ماروكان وان فرونسي، ولكن باقي ان فيلم فرونسي ولكن باقي ما خرجوش، ولكن ما فهمش الضحك تو سامبلون. Euh, est-ce que l'acteur marocain a un libre choix dans les rôles? C'est-à-dire, est-ce qu'il peut se permettre de refuser des rôles? اي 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 انا منا هوليوود، واش حنا بوليوود؟ on ne peut pas, il y a des fois on peut pas parce que c'est pas évident du tout, parce qu'on n'a pas beaucoup le comédien n'a pas beaucoup de choix, surtout les professionnels. واش غيدير كتقول لك يقبل مسكين، سي انا جو دي جو غيقبل tout simplement. مي ما غنديرش فيها انا بطل، je pas اعوذ بالله قلت انا ça m'arrive de dire non tant que le rôle انا شوفي انا le rôle خصني je prends du plaisir dans ce rôle, je vois que ce rôle je peux le développer le personnage, mais s'il y a rien à faire كتشوفي كتمشي بالفن باش ما حتى واحد ما يضرو الحال. حيت اذا قلت لشي واحد انا ما غنلعبش يقول لك ما تلعب علاش وقلتي لا. بالفن كتقولها وكتسن هي ديالنا محسن يقدر شي واحد يجي يدير هذاك الشيء، لكن كاينين انا بيرسونيلمون جو دي نو، وكاين بعض المنتجين يقولوا لا بطبيعه الحال، والارزاق بيد الله صافي. من الحاجه اللي ما غناخذش ما غن شوفي كنمتع راسي هو الاول، سي اغويز دو ما بار اناني، ولكن شوفي ملي كتمتعي راسك كتعادي الناس حتى هما كيتمتعوا معك. Bien sûr. سوا سيغ اي سيغتان. C'est contagieux, c'est contagieux. Voilà, c'est contagieux, bien sûr c'est contagieux. مروان فريق أفاق قال لك quel est le secret de cette positivité et cette activité, monsieur Malk? Il y a pas de secret. كاين جوج د الحوايج. pour moi, je parle pour moi. كون ايمان قوي بالله تو سامبلومون كتامن بالخير، شره خيره هو شره. tu crois à tes capacités et tu dis et aimer l'autre aussi, tout simplement, parce que c'est l'autre aussi qui te donne des ondes positives, tout simplement. Aimer l'autre. Spread love. Hein? Spread love. Voilà, c'est ça aussi, on peut dire ça. Ben, en plus, je suis arrivé à une chose là في حياتي ملي مات الوالد الله يرحمه. une chose في حياتي c'est que la vie حنا دايزين، pourquoi انا je vais me casser la tête et شي حوايج ما كتبها لك ربي مكتبها لك الله سبحانه وتعالى. غير في لي شوز بيان كوم يلفو، ما تضرش عباد الله بينك وبين الله. سوقك هذاك ما تسوقيش على بينك وبين الله، بينك وبين الله. انا ماشي انا نحكي، انا شو با ابتا جوجي بيرسون، ما كنحكمش ربي اللي كيحكم. شكون انا نحكم على اخر؟ نحكم على راسي، نبدا براسي. لا يغير الله بقوم حتى يغيروا ما بانفسهم. نبدا براسي الاول علاش غنشوف الاخرين. هادشي اللي كاين وسدات مدام. J'aimerais bien savoir comment tu te prépares pour un personnage une fois le scénario bénédicte. Ben, il y a beaucoup de choses, on a parlé de ça. Il y a la lecture du scénario, qui est là. Quand on le scénario plusieurs fois, et moi j'ai une fiche, comme toujours j'écris mon personnage, voilà, tel. Après, il y a une rencontre avec le réalisateur. Quand il y a un réalisateur et on discute. Qui de son point de vue, je défends mon personnage. Il faut toujours avoir, mais je défends mon personnage. Mais chez elle, on dit, qui par exemple, le personnage, à un moment donné, il faut qu'il sourit là. Donc là, voilà, je défends. Et l'état psychologique du personnage مهم جدا. شكون هذا البيرسوناج؟ منين جا؟ اش كيدير؟ علاش كيتكلم هكا؟ علاش كيشوف هكايا؟ المشيه ديالو علاش هكايا؟ Et là, je fais un croquis du personnage. Et après, j'ajoute le mustamlahat, tout simplement. La coupe, Chari. Pourquoi il est comme ça? Ah, شعره رطب. إذا يدينا شعره رطب لأنه إذا يشوف راسه في المرايو، وإذا يشوفوا الدريات ولا الدري إلي نقولوا un petit peu il est imbu de sa personne، خصو ديما يكون لابس مقيد ولي لي كولور.
les couleurs vives et machin. Par exemple, انا شي عندك لعيبه par exemple اللحيه اما يخليها ولا يقادها ولا يصوبها المهم ça dépend عندك il y a des trucs tatouage واللبس comment ce personnage peut être habillé comment il marque ce personnage comment il va parler le ton la tonalité tu vois comment poser sa voix quand on parle tout ça comment il est pourquoi il parle tout doucement ce personnage comment بحال كندير معاك دابا علاش هو كيدوي ديما هكا واخا كيكون مقلق وكيدير هكايا يقول لك سيري في حالك انا ما عنديش معاك ماشي سيري في حالك ما عنديش معاك علاش tout ça ça tout ça ça habille un personnage ça donne de la valeur au personnage tout simplement même le regard tout ça. Même le regard je ne sais pas il fait, avec ses yeux il a un tic par exemple بلاد العجائب بلاد العجائب مع جهاد البحار c'est un personnage ce qu'on appelle il a عنده واحد لو تيك عنده واحد une ce qu'on appelle Gilles de la Tourette. Gilles de la Tourette, c'est les gens, c'est la maladie, les gens qui disent que tu dois tout simplement. Là, on a essayé, j'ai fait des recherches parce que je sais, je connaissais la maladie Gilles de la Tourette, mais je me suis renseigné et tout, et on a, avec Hygiène, on a parlé. On va, pour ne pas être ridicule, parce que le problème, c'est que je peux pas m'auto-regarder, moi. Il y a une réalisatrice. Mais des fois, la réalisatrice, tellement elle est dans la technique, il y a des fois, elle peut dériver, mais à un moment donné, tu vois, on peut pas être à 100% avec le comédien. Tu vois ce que je veux dire? Il faut être vigilant, il faut être là. Et on a essayé de ne pas, c'est, je lui dis, écoute, اللهم خرجها تعافية والله ما نخرجها. Et des choses, c'est moi خصني نحس. أنا خصني نحس بالحاجة. لما حسيتش بها ما نخرجهاش ولا نقولهاش tout simplement pour qu'il soit بلاش parce que si moi كنخرج أنا بحس et je crois ça l'autre va croire aussi qui est derrière l'écran غيثيق بيا tout simplement c'est ça voilà أنا je dis لا ميثود ستانيافسكي Stanislavski ouais Stanislavski oui واش كتعتمدها زعما في بوندون لا بريباراسيون حتى هي il y a de tout ça il y a de tout il y a de tout il y a de tout il y a ça aussi ça parce que moi je pars du principe que un personnage c'est de la fiction certes mais c'est de la réalité quand même tout simplement c'est des vies des gens des problèmes des gens de la vie actuelle de la vie quand on vit du quotidien ديال الناس tout simplement c'est la vie يعني كنعتمدها je pars du principe par exemple comme j'ai dit tout à l'heure أغذي شخصيتي بشخصي حنايا كلنا فينا الخير وفينا الزوين بني ادم غير عندنا كل واحد فيه الخير والزوين ولكن كاين اللي فيه الزوين بزاف ولكن فيه الخير بزاف اش كنديروا ملي كتكون انت مثلا ممثل وما فيكش الخير بزاف كاين دي بوطون كتورك عليهم كدير لك تقول البيرسوناج خايب وخصو يكون شرير وخصو يكون ايوا والشرير ماشي بالضروره تكون شرير ودير ديك التخزيره ودير تخسر نو سي ان روغار سامبل un regard simple et profond. شوفي السهل الممتنع ولا simplicité c'est pas donné à tout le monde c'est un regard mais un regard profond regard vrai véridique جاي من القلب et ça fait هادو وسير بحالك اللي غادي كيما القبيله كتشوف يقول لك سير بحالك يا لا c'est mieux d'intérioriser le jeu il faut l'intérioriser من الداخل كيجي voilà توفيق واش الممثل خاصو يكون كيتقن التعبير الجسدي écoute il faut connaître son corps عنده الحق خصك ماشي 100% مي تعرف الكور ديالك ملي تطيح ملي تمشي ميم لا ديمارش ملي كتمشي راه خصك تكون شي مشيه تيمورات الخير ماشي مشيه خصنا شافك الجمهور شافك يقول واو tu fais rêver les gens لا التعبير الجسدي مهم جدا بعينيك بيديك كل شيء بلا جست ولا ماشي بالضروره تكون لاعب البالي ولا تكون فهمتيني المهم تعرف لو كور ديالك كتعرف تكون كومون بوجي طون كور صح مهم جدا عنده الحق وعنده حقوق عند مروان فهد بوحجبان قال لك كل الحب والتقدير الشاف مالك الله يحفظك وينور قول لها الشاف فهد كنعرفوا فهد تبارك الله على سيدي فهد تبارك الله على سلا والرباط وما جاورها
راك جا قالت لك من احسن الممثلين، تبارك الله عليك. الله يبارك فيك لاله رجاء، الله يكبر بك. ايوا تبارك الله، كاينه بزاف ديال لي كومونتير زوينين، ما كاين غير الحب. انا ما كنشوفش داكشي، انا جو لي فوا با انا يسي، داكشي علاش جو لي فوا با عندي في العيون، جو نسي با بوركوا. ما باسكو كيطلعولكش، ما كيطلعولكش كيطلع، مكتوب لا ما كيطلعش كتاب. مكتوب، جو نسي با بوركوا، ما ايوا فهمتش سي يعني. با غاف، انا هاي كنقرا ليك. صافي انا دابا هذا ولا جو سي با، جو نسي با. وي ماتنون، وي ماتنون وي. بانولك فوالا. يلا وكاينه واحد، كاين. كاينه واحد فوزيه من فريق افاق، قالت لك صراحه انت كل مواصفات الممثل المتميز فيك، تبارك الله عليك، ولكن شنو هو تقييمك للعمل السينمائي في المغرب؟ انا جو في فوزيه، لا فوزيه، انا جو دير اون شوز. ان السينما غدا مزيان بور تو سامبلومون. انا جو فو راكونتي ليستوار دو سينما. حنا كنا في 1980 كنا نديروا فيلم واحد تو سامبلومون. جو دي غراس مجهودات نور الدين الصايل، يفو ندير انا شابو نور الدين الصايل اللي كان لونسيان مدير المركز السينمائي المغربي، اللي دار مجهودات كبيره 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 باش السينما تطور وتكون، لان تكون هناك ان الدوله تعطي الفلوس، لان كانت اون فولونتي بوليتيك. هي سي بيان اون فولونتي بوليتيك بور ايدي ان بتي بو، تعطيو الفلوس. كنا كنديروا فيلم دابا تبارك الله الصاني، كنديروا 25 30 فيلم في العام، كنا كنديروا فيلم واحد في العام. سي بيان حنا غاديين، باقي باقي الطريق طويله، ولكن حنا غاديين على النهج، على الطريق الصحيح. هذه مزيانه اون بليس، لان علاش؟ لان الافلام ديالنا كتجي مهرجانات كبيره، حنا غاديين بشويه بشويه، غاديين دقه دقه. وكما كنقولوا بالخطوه بكفه كيحمل الواد. تو سامبلومون خصنا بزاف، كاين بزاف خصنا ما يدار، ولكن ان شاء الله الرحمن الرحيم يكون الخير، ما كاينش زعما يكون الخير باذن الله. واحد لي كومونتير، واحد لي the best actor ever. ثانك يو سو ماتش، الله يحفظك يا سيدي. مالك نجم ماشي ممثل عادي. لا شكون انا؟ يا با دو ستار سيستيم. كنقول انا عندي الزهر، كندير ان ميتي كو جيم تو سامبلومون. سي با دوني ا تو الموند، سي ما باسيون، جو في افيك ما باسيون، اي جو بيي او بليس كو دوموند لو باب دو بليس. اش بغيتي؟ الحمد لله، سي سا. avez-vous des rôles précis dans la tête اللي مازال ما تحتش الفرصة انك تأديهم وباغي تلعبهم؟ الله بزاف. انا جيم لي رول كيخرجوا على المعتاد، même schizophrène. المهم des rôles اللي ما. Par exemple, je donne un exemple. Il y a beaucoup de, je le dis, je le redis, moi je dis avec fierté, il y a beaucoup de comédiens qui في المغرب ما يلعبش كدور امرأة. J'ai pas de problème. J'ai pas de problème pour ça parce que علاش؟ لان سي كوا مون ميتي، مون سي مون ميتي. هي كنقول له تقمص الادوار، كنقول نعيش الادوار تو سامبلومون. ما عنديش المشكله انا في هادشي. عندي بزاف الادوار، كاينه بزاف باغي نلعبها بزاف تو سامبلومون. لي سيناريست او ماروك، واش عندنا دي سيناريست سوفيزامون في المغرب، دي سيناريست كومبيتون؟ انا لا، كاين ولا كاين ماشي بزاف. كاين بزاف، عندنا مشكل سيناريو في المغرب، واخا ما ملي كنقول لك لا وكاين لا، سي عندنا مشكل سيناريو في المغرب، عندنا تو سامبلومون كاين المشكل. زعما اسكو بو فوار شي نهار مالك لو سيناريست ولا مالك لو رياليزاتور؟ الله الرحمن الرحيم، c'est une idée qui me trotte dans la tête, pourquoi pas ان شاء الله. mais je dis tant que ما شبعتش من امام الكاميرا pour l'instant, j'ai pas encore été rassasié tout simplement. باقي ما شبعتش، نشبع. mais oui c'est vrai, oui si c'est une idée qui تخمر. يعني انت مع الممثل اللي كيكون ممثل وابخي كيولي سيناريست وابخي كيولي مخرج وكيديرهم كاملين في دقه واحده؟ شوفي chacun fait ce qu'il veut, je vais pas entrer là-dedans, je te dis chacun fait ce qu'il veut. لكن قادر pourquoi pas. فهمتي اش غنقول لك؟ الله يعاون وي. تو سامبلومون. داك انت قادر انك دير سيناريست ودير مخرج ودير ممثل، بوركوا الله يعاونك تو سامبلومون. سي الريزولتا كي كونت تو سامبلومون. ريزولتا. طه خبيزه قال لك بشا خالده، هذه بغيت نقراها. وليت ما كنغطاه بلي بشخ خالد، بشا خالده. قول لي كل الحلوى يا المش. الاستاذ مالك اخميس كنحبك. الله يعطيك الخير.
واحد قال مد امين، قال لك عافاك بغيت تجاوب على السؤال ديالي، شكون الممثلين الاجنبيين اللي كيعجبوك؟ Ah oui, il y en a plein, hein. Il y en a plein. شنو نقول لك انا؟ عندك فرنسا كاسوفيتش، عندك أنتوني أوبكنز. جادور أنا هذا. آه، من غير الكبار يا أخي، الكبار هذين الكبار. غير شكون تاني يا ربي السلامة، باش نكونوا واضحين وضوح نهار جميل. روبرت دونيرو سي نورمال باسكو سي واو، سا نافوار. اي بي جاك نيكلسون خطير. هادو من فهمتي، هادو من بزاف بزاف، هما واش نظن بزاف. ديكابريو خطير، خلي كابريو. تبارك الله. فريمون خطير كيف قلتي. شكون وكاين المخرج مالك، شكون هو المخرج اللي كترتاح معاه في الخدمه؟ هشام الحسني. وكاين رؤوف صباحي، تا هو زوين، دري زوين. كل مخرج، شوفي كل مخرج عنده خاصيه ديالو بطبيعه الحال. كاين حسن الجنون الله يذكره بخير، كاين شنو نقول لك اللي خدمت رؤوف الصباحي اللي خدمت معاه في حياه، فيلم حياه، جو با سي فوزافي فيلم حياه. آه شكون ثاني باش ما ننساش حيت مع الله يستر. المهم كل مخرج عنده خاصيه ديالو بطبيعه الحال. هشام يحيى خدمنا بزاف خدمنا بزاف. وكاين حسن الجنون بطبيعه الحال. واش ندمتي على احد الادوار ديالك، ولا لا بغيت نقول ماشي ندم ولكن ما كنتيش راضي على شي دور؟ كاينه، باسكو علاش انا نقول لك من هنا. اكادير موباي ديال مريم داكير. j'allais dire le nom du film. علاش اكادير موباي؟ علاش؟ لاني ملي قريت السيناريو قريت حاجه اخرى، مشينا منا لقيت ملي جيت لقيت حاجه اخرى. سي سا كي ما بو انيرفي، مي سي با غاف. كنقول تجربه جميله وجميله جدا، لان اي تجربه كيفما كانت لو ريزولتا ديالها كتكون نيجاتيف ولا بوزيتيف، كتكون دائما بوزيتيف. التجربه كتكون بوزيتيف، تو سامبلو اون اكسبيريونس كتكون بوزيتيف، كتاخذ منها وكتعلم منها، ماشي مشكل. واحد السؤال، صافا قولي ليه شنو ينصحنا حنا كشباب اللي جا ربيع عمرنا مع خريف العالم، كيفاش نستمر خريف حتى العالم كاع. حتى لتحقيق اهدافنا واحلامنا ونبقاو ايجابيين. هذه اميمه محداد. لينا سلام، تبارك الله على ماما لينا غزاله فينا، تبارك الله عليك. Moi, ça me fait plaisir de travailler avec toi, Lina. Oui, c'est une petite fille que je travaille. C'est un film qui n'est pas encore sorti. Mais Lina, l'ahlam, c'est croire à ses rêves. Et quand croire à ses rêves pour pouvoir les réaliser. يجب أن نثق بأحلامنا لكي نحققها. مهم ومهم جدا. Et la chance, il faut provoquer la chance. ماشي نقولوا غتجي la chance، خصك نطلعوا البيبان باش la chance. Tout simplement. Croire à ce qu'on fait et aller de l'avant. Ne pas baisser les bras. ماشي عيب تطيح، العيب انك ما تنوضش وتكمل، هذا هو العيب. ما تطيح وتنوض، تطيح وتنوض، سي هذه تجربه وتجربه كتعاود تعلمك وتعلمك تو سامبلومون. هذا الشيء مهم جدا، باش فهمتيني، حيت سينو وي نعم. جو فوليس تيرميني. تميل ستيرميني وي صايدره ترمينيت انا. نعم، اش مع قلتي؟ العيطه. مال العيطه. انا انا جادو غادي نقول لك من هنا، شو اكليكتيك، كنحب كل انواع الموسيقى بطبيعه الحال. العيطه جيم بوكو، العيطه انا جيم. برافو انت سمعنا شي حاجه مالك؟ كاين الغرامه تغرموا ما كاين حتى مشكل. صيفط لك بالبلوتوث. لا البليتوت خلي عندك البليتوت، راه كاين، انا باغي عاد الزرق الاف، راه كاين الزرق الاف تحل الباكيت، ما كاين الزرق الاف الله يخليك من الشحاف انا حلقتهم 6 عاود اخويا. اش نقول لك انا؟ يلا نعطيك شي لعيبه. ريم كوكو. انا كنجاوب هاد الناس، سمحوا لي اون فا باسكو جي با لو دوبي تالور، باحترام لهاد الناس. جو تفضل. بو. تفضل. تبارك الله على مون نيفو، تبارك الله على خويا هارون. لا بوغوسيتي سي جو مون هارون. وي
العيطه نهار الحبابه فقني بيا بابا. يلا يلا جبدوا لا جبدوا على جبدوا الخضراء، جبدوا الخضراء، نشوفوا الخضراء وديك الساعه نبدا. يلا وروني الخضراء ونقول لكم هادشي. جبدوا لي الخضراء انا باش ها غير ها نجبدوا لك الزرقاء غير فرجنا متاعنا. ياك قال لك متاعنا. منين يلا. يا انا باح شويه اسمح لي، البارح كنت مسرح مع شيخاتك عندي واحد القصار هذاك الشيء قال لك قال لك وتكبر الخاين يا لالا وبقات علامه يا عرفتوني يا يلا بارك تجبد اختي نشوف هذاك الشيء تنجبد. جبدوا لي عمر قلت لكم انا جبدوا لي على الزرق بغينا الزرق على لا دير الزرق على الخضراء لا الخضراء لا. دابا نرجعوا للجو، الجو ديال نقولوا شويه ديال لا كاستو عاوتاني. واش كتشوف ان المخرجين ولا سيناريست عندهم حريه كافيه في اختيار المواضيع، او لا هناك بعض التقييد surtout parlons des sujets tabous. À la télé, il y a beaucoup de tabous à la télé. Il y a beaucoup de tabous à la télé. Le cinéma, non. Le cinéma, heureusement, le cinéma, il y a des tabous. Je pars du principe, je rigole. Je pars du principe. Je te raconte. Il y a beaucoup de nifaq, le chimère ou la schizophrénie. Tout simplement. نعطيك مثال سامبل. غيشوف في السينما قال ليه عيروا مثلا شي معيوره كتعير عادي، يقول لها سير سير الله ينعل بوك باغ اكزومبل ولا ينعل كيما ولا شي. المهم باغ اكزومبل كتلقى الاب كيقول كثر منه، يقول لبنته ما تشوفش هادشي شحشو. واش كيقول لمو ماما قدام البنت يعير ماما ديك المعيوره وكثر منها. هذه السيزوفرينيا عندنا في المغاربه. هذا سي سا كي مالوغ هادير. التلفازه لا علاش؟ لان التلفازه انك تفرض نفسك على الناس، كتدخل البيوت بدون استئذان في التلفازه. يقول لك لا ما خصكش دير شي حوايج. انا ميم سي جو با داكور 100% انا كنقول ماشي مشكل. الناس كتحشم من والديها، كتحشم من هاي السينما. لا سمح لي ملي كتقول لي السينما علاش السينما، شي واحد ما قال لك انت كتدق على السينما باش كتخلص باش تجي. حتى واحد ما ضربك ليك باش تجي اخويا، بقى في داركم ما تفرجش تو سامبلومون. وكاينين الناس مؤخرا درت واحد لا فيديو، انا درت واحد لا فيديو سور انستغرام سور لو ماسك. درتها زعما كان شوفي درتها هي باش الناس يديروا الماسك، ودرتها بطريقه هزليه. اي كنديروا اون دي مو دي فوا نجيب واحد لو مو حتى واحد المي. الحمد لله الناس تجاوبوا معاهم. ثلاث الناس اللي ما عجبوش الحال ومن حقهم وما تناقش معاهم. غير انا كنطلق بواحد المنطلق، كل واحد له الحق انه يدلي برايه، ولكن في ظل الاحترام. تو سامبلومون في ظل الاحترام. سيتادير سي كو هذا اللي كيقول لك لا سي ان بوليس كو واي وكيعيرك واحد المعيوره خيبه، كيقول لك ان بولي كيعيرك. انا هذه انا بالنسبه لي هذا هو قمه قله الاداب. ما عنديش مشكل ما يعجبكش الفيديو وتقول لي راه ما عجبنيش وما كنتش ديرها هكا وهذه نتناقش انا وياك، ولكن ماشي تسبني وتعايرني. انا ما جاوبتوش بحق، ما جاوبتش انا جوج حوايج قلت ليه ونورمالمون ما كنتش نجاوبو، غير عطيتو جاوبتو لان قلت ليه اولا بارك الله فيك سيدي الله يعطيك الخير. قلت ليه حشوم عليك تعايرني لان كتقول لي انت كتقلل ادابك عليا. وزيدون قلت ليه اسمح لي خصو تكون واحد انوفيرتور ديسبري شويه، يكون عندنا العقل مفتح. لان انا بالنسبه لي علاش كان سكيزوفريني؟ لان مع كل احتراماتي شي دوك الناس اللي كيقولوا داك الشيء هذا اللي قال هذا الشيء كطرا كيدير كثور من هذا الشيء. مثلا كمثال يقول حاجه خايبه ولا دريه ولا يتبع دريه وما ديك اللعبه عرفتي ديك التحرش غيتابعها وتابعها ويتسب فيها وعا ما دوتش معاه يدير يتسب فيها وعيرها اكزومبل تو سامبل. ولكن كتقولي الله يهدي ما خلق سي با غاف يكوت الله يهدي ما خلق. ونتمنى الناس تبدل لا مونتاليتي، مي سي صعيب الحال. النفاق الاجتماعي ولا سكيزوفريني الله يهدي ما خلق تو سامبلومون.
أنتِ مالك الوقت يداهمنا وما سخينا يا لالا ما سخينا بك. آآ dans 3 mots, qu'est-ce que la vie t'a appris? Qu'est-ce que la vie m'a appris? Oh là là. La vie, ouf, oula, 3 mots. Qu'est-ce que la vie m'a appris? La vie m'a appris ندخل سوق راسي. Je me mêle pas des autres, ne pas juger l'autre, tout simplement, et de croire à ce que je fais et d'être persévérant. هادشي ما نقولو الله أعلم جاني. حياك وبيك مولاكي. مالك أخميس، شكرا جزيلا لقبولك الدعوة ديالنا. كان لايف ممتع وشيق وفريمون استمتعنا معك. تبارك الله عليك. جو te بون كونتينياسيون، وان شاء الله نشوفوك في ادوار جديده، في ادوار مختلفه على المالوف كيف ما كتبغي انت. الله يسهل عليك يا لينا ربي. وليك يا ربي امين لينا وليك والله يسهل على كل المسلمين ولهاد الناس اللي كانوا معنا هنايا في هذا يا اللايف. ربي نخلي Suivez-moi sur, الكلمه. oui, suivez-moi sur Instagram, tout simplement. Et je dirais une chose, si moi j'existe, j'existe grâce à vos publics, tout simplement. تبارك الله عليك. Voilà, moi je le dis, je le redis. الوغ مشاهدينا، شكرا لكم على التتبع ديالكم. خليكم دائما معنا ان شاء الله. اليوغا توجور دو نوفو، ريستي برونشي لي زامي. ما كاين غير الجديد وما كاين غير النشاط. سبريد لوف وتحياتي. au revoir مالك. على باي اللقاء. باي. حياك وبياك مولاكي. لا باي باي. تشاو باي.